ونڄو میݙی یوٹیوب لائیو دے اتے، اساں اڄ لیندے ہیں گپ شپ، گپ شپ۔ اوکے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ہک ہک کر تے آ ونڄو تے لیندے ہیں ولا گپ شپ، بٹ گپ، گپ شپ۔ ویلکم ہو ڳیا، ویلکم تمام دوستیں دا ویلکم۔ ہک ہک کر تے آ ونڄو یکے۔ ہک ہک کر تے آ ونڄو یار بھائی جان۔ پٹھان ادھر، پٹھان ادھر ماندی ہے۔ آ ونڄو، آ ونڄو، آ ونڄو سارے دوست۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ ویلکم بھائی جان، کمنٹ کریسو۔ جیڑھے دوست آئے ٻیٹھے وے ساݙی یوٹیوب لائیو دے اتے، اساں تہاکوں ڈبہ پیک ویلکم آہدے ہیں، خوش آمدید۔ Welcome on our YouTube live Saraiki رونق۔ آ ونڄو، اڄ تھوڑا ٻہوں بور تھیندے پئے ہاسے تے اساں آکھیسے کیوں نہ اساں لائیو آ ونڄوں۔ ظفر منڈا آہدے پئن لائک ڈن۔ سلام سسٹر جی، گودا بھلا ٻیٹھیں لوفر منڈا۔ اے سسٹر جی دی لائیو نہیں وی ہے لوفر منڈا۔ میں سکرین شاٹ گھن گھناں۔ لوفر منڈا، سکرین شاٹ میں گھن گھدے۔ لائک ڈن، سلام سسٹر جی۔ اور سݨاؤ سلیم ہو؟ کھڑ سہی، تیݙا سکرین شاٹ میں چھکی ٻیٹھاں۔ گودا اے سسٹر جی دی لائیو نہیں ہے، اساں تہاکوں ڈبہ پیک ویلکم آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ لوفر منڈا official, thank you so much for watching our YouTube live Saraiki Ronak. Most welcome, most welcome. Thank you so much. Thank you very much. یار میں لائیو چلیندا، لائیو نہ، ایݙو ویڈیو اپلوڈ کریندا پیام تے ایݙو یار نہیں اپلوڈ تھئی، کیونکہ میں ایݙو لائیو آیا ٻیٹھاں تے لائیو رکدی ہئی، ایں وجہ کن میں حالی ویڈیو اپلوڈ نہیں کریندا پیا۔ جوں ہی میں لائیو اینڈ کریساں ایݙو اپݨی ویڈیو اپلوڈ کریساں، ولا ݙکھائے تساں، انشاءاللہ تہاکوں ٻہوں پسند ہوسی۔ گسنی والی ویڈیو ہے، ٹھیک ہے نا؟ ٻہوں تکڑے پہلوان گسنی دے ہن تے او گسنی پکڑیندن تے انشاءاللہ ویڈیو ٻہوں پسند ہوسی تہاکوں۔ نہیں نہیں، مذاق کر رہا ہوں۔ سئیں تابعدار، ساکوں پتہ ہے توں مذاق کریندا پئیں لوفر منڈا۔ چلو، کوئی مسئلہ کائنی ادا۔ اساں تہاکوں ڈبہ پیک ویلکم آہدے ہیں، خوش آمدید۔ لائک ڈن کیتی، لائک کیتا تے کینویں؟ لکھی تے ٻیٹھیں لائک ڈن، لیکن لائک کیتا تے کینویں؟ لائک کر نا۔ لوفر منڈا، لوفر منڈا۔ کمنٹ کرو بھائی جان، سارے دوست کمنٹ کرو۔ مچھاں کنے میکوں نفرت ہے۔ مچھاں میں کائنی رکھیندا رہواں۔ مچھاں میرے پہلے اتھے ہی ہن، اتھے اے تک نہیں ہن۔ وقت وقت دی ڳالھ ہے۔ کمال محبتاں، تابعدار لوفر منڈا۔ لوفر منڈا تیݙے ہیں تابعدار گودا۔ تیݙی زندگی دی خیر ہووے۔ ٻیا ݙوجھا بندہ ݙیہدا ٻیٹھے یار، لائیو کوں لائک نہیں کریندا پیا۔ Miss you bro, miss you too. Loafer Munda official, my dear bro, missing you too. Okay, okay loafer Munda. Best of luck loafer Munda. لائک کیا یار، ایݙے میرے کنے شور نہیں تھیندا پیا۔ ٹاپ ٹرینڈ نیوز 01 کہتے ہیں، السلام علیکم، کیا حال ہے؟ کیا حال ہے سائیں؟ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹاپ ٹرینڈ نیوز بھائی جان، اللہ تعالیٰ کا شکر ہے، آپ سنائیں، ٹھیک ہیں بھائی جان؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تعالیٰ آپ کو بے شمار خوشیاں، ترقیاں اور کامیابیاں عطا فرمائے، آمین۔ ہم آپ کو اپنی یوٹیوب لائیو سرائیکی رونق میں خوش آمدید کہتے ہیں، ویلکم کہتے ہیں، most welcome. Top trend news 01، thank you. آپ کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ لوفر منڈا آفیشل کہتے ہیں، مچھاں۔ Top trend news 01، ون کہتے ہیں رمضان علیانی۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ جانی، ماشاءاللہ۔ آج تو دوسرے چینل سے آ گئے ہماری یوٹیوب لائیو پہ۔ کیا آپ نے پہلے سے سبسکرائب کیا ہوا ہے؟ ہمارا یوٹیوب چینل سبسکرائب کیا ہوا تھا پہلے سے؟ ہاں، اس دن آپ نے بتایا تھا کہ یہ بھی میرا پرسنل چینل ہے۔ رمضان بھائی، بتانا، سبسکرائب کیا ہوا تھا، نوٹیفکیشن آیا یا کیسے آپ ہماری یوٹیوب لائیو میں گھس آئے؟ آپ کی جرأت کیسے ہوئی؟ ہم آپ کو موسٹ welcome کہتے ہیں اپنے یوٹیوب لائیو سرائیکی رونق میں۔ رمضان علیانی صاحب کہتے ہیں، ادا ہر چینل سے سبسکرائب ہو ہے۔ Thank you بھائی جان، یہ آپ کی محبت ہے۔ Thank you so مچ۔ رمضان علیانی بھائی جان، سلامت رہو۔ لوفر منڈا آفیشل کہتے ہیں، ولاگ ابھی اپلوڈ کرو گے؟ جی جی بھائی جان، ابھی اپلوڈ کروں گا انشاءاللہ، انشاءاللہ۔ جیسے یہ لائیو اینڈ کروں گا تو انشاءاللہ، انشاءاللہ اپنا ولاگ اپلوڈنگ پہ لگا دوں گا۔ بس آدھے گھنٹے سے پہلے پہلے ویڈیو میری اپلوڈ ہو جائے گی، تو آپ دیکھنا، انشاءاللہ آپ کو بہت پسند آئے گی۔ تو باقی دوست کدھر چلے گئے یار؟ آج کوئی نظر نہیں آ رہا۔ رمضان علیانی صاحب کہتے ہیں، ݙیو حال گودا۔ اللہ تعالیٰ کا شکر، میں بالکل ٹھیک ہوں۔ تساں ٹھیک ہو؟ جی جی، بالکل ٹھیک بھائی جان، بس آپ کی دعا چاہیے۔ بالکل ہم مزے میں ہیں، انجوائے میں ہیں، انجوائے میں۔ آپ سناؤ بھائی جان۔ رمضان علیانی صاحب، سلام رمضان بھائی جان، موسٹ welcome. Loafer منڈا آفیشل کہتے ہیں پیارے بھائی جان۔ اچھا سئیں، رمضان علیانی صاحب کہتے ہیں، وعلیکم السلام جانی، شکریہ بھائی جان۔ سلامت رہو رمضان علیانی صاحب اور لوفر منڈا آفیشل۔ زندگی دی خیر ہوا ہے، زندگی دی خیر ہوا ہے۔ لوفر منڈا آفیشل، کیا آپ نے ہمارے فیس بک پیج کی نئی ویڈیو دیکھی ہے یا نہیں؟ بتاؤ لوفر منڈا۔ جی جی، انشاءاللہ، انشاءاللہ۔ Thank you loafer منڈا۔ یہ مجھ کو ٹوپی کیسی لگ رہی ہے؟ رمضان علیانی صاحب اور لوفر منڈا صاحب، یہ مجھ کو ٹوپی کیسی لگ رہی ہے؟ یہ سوہݨی ہے یا نہیں ہے؟ یہ پیاری ہے یا نہیں ہے؟ بتاؤ بھائی جان، یہ ہم نے نیو ٹوپی لی ہے۔ بے ٹائم میں لائیو آئے ہو۔ جی جی بھائی جان، بالکل بالکل، بے ٹائم میں لائیو آئے سے۔ باقی کوئی مسئلہ کائنی، گپ شپ لاوݨ آئے سے، اساں ٹائم پاس کرݨ آئے سے۔ ساکوں کیڑھا واچ ٹائم دی ضرورت ہے؟ الحمدللہ چینل مونیٹائز، اللہ تعالیٰ دا جتنا وی شکریہ ادا کروں، او گھٹ۔ اللہ تعالیٰ مزید کامیابیاں ݙیوے۔ دعا کرو یار ساکوں وی، اللہ پاک تہاکوں وی کامیابیاں ݙیوے، ہر مسلمان کوں کامیابیاں ݙیوے یار۔ یار ٹینشن نہیں گھنݨی یار، بھائی جان، بھائی جان۔ جی جی، انجوائے میں ہی کمال محبتاں۔ کیا حال ہے آپ کا رمضان بھائی جان؟ بتاؤ، لوفر منڈا صاحب آپ کو کہہ رہے ہیں۔ ٹھیک ادا، فٹ، توں ݙے حال ادا۔ تیکوں ہے رمضان علیانی، لوفر منڈا تیکوں آہدا پئے۔ رمضان علیانی۔ چار بندے ٻیٹھن، پنج بندے ٻیٹھن یار، لائیو کوں لائک تے کر ݙیو۔ یار رمضان علیانی، کیویں حال ہے بھائی جان؟ لائیو کوں لائک تے ٹھوک چھوڑ۔ تیکوں تے ہر چیز دا پتہ ہے پیا۔ توں ہی لائیو کوں لائک نہ ٹھوکیں تاں ولا ݙکھ تے لڳدے، ولا رووݨ دے۔ رووݨ نہیں آندا، کیونکہ میرا چینل مونیٹائز ہے۔ ٹینشن کائنی۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ رمضان علیانی صاحب کہتے ہیں، سکون دعا ݙیو، مونیٹائز کر ݙتا سے۔ Thank you, thank you, hello for اپݨا رمضان علیانی صاحب، thank you, آپ کی محبتوں کا بہت بہت شکریہ۔ جی جی، ٹاپ اچھی ہے، ٹاپ اچھی ہے، ٹوپی اچھی ہے، اچھا اچھا، ٹوپی اچھی ہے، اوکے، thank you. Loafer منڈا، یہ میری اپنی ہے، آپ کی نہیں ہے، یہ میری اپنی ہے ٹوپی۔ میں اس کو ایسے پہنوں یا ایسے پہنوں، this is my style. Okay, okay, this is my style. Majid Saim بھائی آ گئے، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ سلام ساری سنگت کوں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائی جان، میرے فخر، میرے وسیب دے فخر، ماجد صائم آہدے پئن سلام ساری سنگت کوں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماجد صائم بھائی، بھیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سندیلہ شریف والا نواں ولاگ ݙٹھے وے یا کائنا؟ اساں تہاکوں ڈبہ پیک اپݨی یوٹیوب لائیو سرائیکی رونق تے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ رمضان علیانی صاحب کہتے ہیں، وعلیکم السلام ماجد بھائی، most welcome brother. Thank you so much for watching our YouTube live Saraiki رونق۔ سرائیکی رونق۔ ماجد بھائی، ٹاپ ٹرینڈ بھائی جان، thank you, آپ نے ہمارے پیارے دوست کا welcome کیا۔ Thank you so مچ رمضان علیانی صاحب بھائی جان۔ ظفر منڈا صاحب کہتے ہیں، وعلیکم السلام ماجد بھائی جان، موسٹ welcome. Thank you loafer منڈا، آپ نے ہمارے بھائی کا welcome کیا، خوش آمدید کیا، thank you. Majid صاحب کہتے ہیں، عرس خیر نال کھا لیا؟ جی جی بھائی جان، الحمدللہ، الحمدللہ، اساں خود وی کھادے سے، دوستیں کوں کھوائے سے، ویڈیو وی بھرے سے، ٻی ڳالھ کائنی چس سے، میں رونقاں ہن سندیلہ شریف ہے، لیکن تہاکوں اساں مس کیتے سے۔ باقی تساں ہمیشہ خوشحال رہو، جتھاں تہاݙا پیر ہووے اتھائیں خیر ہووے۔ جی ماشاءاللہ۔ باقی ہݨ اے جیلے لائیو اینڈ تھیسی، اوندے بعد ولا ہک نواں ولاگ اپلوڈ کریندا پیاں۔ او ݙکھائے انشاءاللہ تہاکوں پسند ہوسی یار۔ کتنی محنت لڳدی ہے یار، کتنی ایڈیٹنگ تے ڈھیر۔ چلو اللہ پاک رنگ لیسی۔ لوفر منڈا صاحب کہتے ہیں، آپ کی آواز اچھی ہے۔ Thank you, thank you بھائی جان۔ Thank you, آواز اچھی ہے تو۔ آواز صحیح اندی پئی ہے یا کائنا، ݙسائے یار۔ آواز مطلب گھٹ تے کائنی اندی پئی؟ ویڈیو کب اپلوڈ کرو گے؟ ادا ہک میں کلہوکا کل رات اپلوڈ کر ݙتا ہم ولاگ۔ ٻی ہݨ اپلوڈ کریساں لائیو دے بعد۔ لائیو دے بعد جتھاں کنے مطلب او گسنی وغیرہ ٻاہندے پئے ہوندن۔ ٹھیک ہے نا بھیا ماجد بھائی؟ لائیو دے بعد انشاءاللہ اپلوڈ کریساں۔ ہݨ اصل اپلوڈ کرݨا پیا، میݙو لائیو چلدی پئی۔ ولا ایݙو ہاٹ سپاٹ جو ݙتے آئی فون کوں اپلوڈ کرݨ پیا، ایݙو ولا لائیو رکدی ہے، ایویں جائے ولا اݙو وائی فائی بند کر سٹیم ہاٹ سپاٹ ایݙو۔ بالکل کلیئر ہے۔ اچھا اچھا، بالکل کلیئر آندی پئی آواز، صحیح صحیح صحیح۔ محبتاں، کمال محبتاں ماجد بھائی۔ ٻیا ݙیو حال، زندگی کیویں گزردی پئی اور میلے کوں مس کیتے وے یا کائنا؟ ݙسیسو۔ ولا پچھلے سال تساں اتھیں میلے تے ہاوے پئے یا کائنا ہاوے؟ ݙسیسو ماجد بھائی۔ اڄ یار دعا بھیا کݙے گم تھی ڳئن؟ لوفر منڈا، دعا زہرا اڄ گم ڳئے، گم گار ہے۔ میں ہݨ ولا سدھی پا ٻہواں۔ دعا بھیا پتہ ہے اڄ گم ہے۔ شوٹنگ کیتا اس نے، تھک پیا اس نے۔ چلو کوئی مسئلہ نہیں، نو ٹینشن۔ ماجد صائم کہتے ہیں بہت مس کیا ہے۔ اچھا اچھا، ماشاءاللہ، صحیح ڳالھ ہے، بالکل۔ وسیب دا میلہ ہووے اور بندہ مس نہ کرے، تھی نہیں سڳدا۔ صحیح ہے، چلو کوئی مسئلہ نہیں، اساں ودے نہیں سے، اساں انشاءاللہ تہاکوں وسیب دا میلہ ݙکھیسوں، وسیب دے لوک ݙکھیسوں اپݨے یوٹیوب چینل سرائیکی رونق دے اُتے۔ جی اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ماجد بھائی، تساں ݙسو ہاں یار، مشورہ ݙیو ہاں، ولاگ بݨاؤں یا ڈرامے بݨاؤں؟ ݙساؤ ہاں، ولاگ بݨاؤں یا ڈرامے؟ یار، ٹرینڈ میں نا ہک رکھاں، ہک ٹرینڈ۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ عید تہاݙے نال کریسوں۔ انشاءاللہ بھیا، انشاءاللہ ماجد بھائی، موسٹ welcome. Eid انشاءاللہ کٹھے کریسوں، اللہ خیر کرے۔ خوش آمدید۔ لیکن اتھاں جلے اندو والا ٹائم کائنی ݙیندے ماجد بھائی۔ لوفر منڈا، کمال محبتاں دا۔ ورلڈ کپ ٹرافیاں بھیجی پئی۔ ویڈیو جو اپلوڈ کی تھی وہ دیکھی ہے، بہت اچھی تھی۔ صحیح ہے، صحیح ہے بھیا، کمال محبتاں تہاݙی حوصلہ افزائی دے اساں بے حد مشکور ہیں۔ باقی کمال محبتاں۔ ٻی ہݨ اپلوڈ کریساں لائیو دے بعد۔ یار، جیلے میں لائیو پاواں، اوں ویلے میکوں اباسیاں ٻہوں ہوندیاں نا۔ پتہ کیا مسئلہ ہے؟ سردی لڳی ٻیٹھی والا، سردی۔ دعا، بس دعا کرو جی۔ جی، آج شوٹنگ تھی۔ جی جی، بالکل بھیا، اڄ انہیں دی شوٹنگ تھی، شوٹنگ ہئی۔ ٹھیک ہے نا؟ ہاں، تھک پئے ہوسن، کوئی مسئلہ نہیں، نو ٹینشن۔ لوفر منڈا۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، یکے دوست کمنٹ کرو ٻیٹھے۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان۔ پٹھان مرتی ہے، پٹھان، پٹھان مرتی ہے۔ رمضان علیانی کݙے گم تھی ڳیا بھائی یار، رمضان علیانی۔ لوفر منڈا ݙے حال۔ منڈھ کنوں، منڈھ کنوں، منڈھ کنوں، اچھا، اچھا۔ لوفر منڈا ݙے حال منڈھ کنوں۔ ماجد صائم بھیا آہدے پئن۔ لوفر منڈا صاحب ہوݨی سئیں، کل وی سارے کٹھے ہن، الحمدللہ اڄ وی۔ کل توں دے کٹھے ہن میݙے۔ لوفر منڈا صاحب ہن جا محبت ہن سارے، دعوت کھا ڳئن، میلہ کھا ڳئن۔ جی اللہ دا شکر ہے، انہیں محبت ہن، قیمتی ٹائم ݙتے نے۔ باقی اڄ ولا ول ڳئن۔ اوہی ونڄݨ، میݙا دل نہ آہدا ٻیلی ونڄن، لیکن انہیں دا کل کوں کالج ہا۔ ہٹک نہ سڳدے ہاسے، روک نہ سڳدے ہاسے۔ ماجد بھائی، تساں میݙا فیس بک پیج فالو کیتی ودے وے یا کائنا، ݙسائے۔ ماجد بھائی، میݙا فیس بک پیج فالو کیتی ودے وے یا کائنا؟ کمنٹ کریسو ٻیٹھے سنگوت، سنگوت۔ کائنا دا، کائنا کیتی ودے، میݙا پیج فالو کر گھنو۔ ماجد صائم بھائی، سرائیکی رونق دے ناں تے ہے پیج میݙا۔ میں ویڈیو اپلوڈ کیتے متھے اڄ والا، اڄ جیڑھی تساں ݙٹھی میݙے ویڈیو۔ کہیں the face book the package ہوندے، کہیں دا یوٹیوب دا ہوندے۔ اور اوندے بعد یوٹیوب سعودی عرب ڈھیر ݙٹھا ویندے۔ اور اوندے بعد فیس بک پاکستان وچ ڈھیر ݙٹھا ویندے۔ تاں اساں آکھیسے بھئی فیس بک پیج تے اپلوڈ کیتی رہوں ویڈیو تے یوٹیوب تے وی۔ الحمدللہ ٻہوں جلدی فیس بک پیج ہی مونیٹائز تھی ویسی، اللہ خیر کرے۔ سب شے پوری تھی ڳئی ہے، سبسکرائبر، فالوور ہی تے واچ ٹائم ہی۔ میرے پیارے بھائی جان آ ڳئے ہن، شغلی لوگ آہدے پئن، نہیں آ رہا، آپ سے ناراض ہیں۔ کیا بھیا؟ کیوں ناراض ہوئے بھیا؟ عمران بھائی، اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے ڈبہ پیک welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ کیوں ناراض ہوئے بھیا؟ ݙسیسو۔ کس کا حال دوں؟ لوفر منڈا تہاکوں ہن۔ ماجد صائم بھائی، منڈھ کنے حال ݙے۔ کت دا؟ میلے دا حال ݙے، میلے دا۔ میلے دا حال ݙے، منڈھ کنے۔ ٻیا کسا نہیں ہے۔ حال نہیں پتا۔ کنفرم نہیں ہے۔ ماجد صائم بھائی، فیس بک پیج کوں وی فالو کر گھنے ولا، سرائیکی رونق دے ناں تے۔ ساݙے تے وائی فائی ہے۔ جی جی بالکل، تہاݙے تے وائی فائی ہے۔ تساں تے سب شے یوٹیوب وی ݙیکھ سڳدو، فیس بک سب شے ݙڑگا سڳدو۔ پاکستان دے جیڑھے مطلب غریب لوگ ہن، او موبائل تے استعمال کریندن فیس بک پیج۔ کوئی مطلب فیس بک the package لویندے یا کوئی تے مطلب آل نیٹ ورک the package لویندے۔ جی ہاں۔ ایں وجہ کنے اساں پیج بݨائی پیسے۔ لوفر منڈا دا پین نہیں، نہیں، کمال محبتاں غفار بھائی جان، تابعدار لوفر منڈا، تابعدار بھائی جان، لوفر منڈا دا پین۔ آپ کے نوکر، نوکر، نوکر غفار اور ماجد۔ تابعدار بھیا، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ لوفر منڈا آفیشل بھیا، تہاݙے محبت ہن۔ ہمیشہ جیوو شالا، خوشحال رہو۔ اچھا، پاکستان میں زیادہ تر فیس بک پیج چلاتے ہیں۔ جی جی بھیا، پاکستان دے وچ ولا کمندے لکھیں وچ پین۔ ٹھیک ہے نا، اگر فیس بک پیج چلائی پین تے لکھیں وچ کمندے پین۔ میݙے ہݨ دوست ہن، انہاں دیاں ویڈیوز ملین وچ ویندن۔ او آہدن، یار تساں چھوڑو یوٹیوب کوں، تساں بس فیس بک پیج تے کم کرو، فیس بک پیج، فیس بک پیج، کیونکہ ہر بندہ فیس بک پیج، فیس بک چلیندے۔ تاں یوٹیوب کنے زیادہ فیس بک تے ڈھیر پیسہ ہے۔ عمران بھائی کݙے گم تھی ڳئے بھیا؟ کیوں ناراض تھئے ودے وے؟ ݙسیسو۔ باقی ہݨ تے میں اپݨا واٹس ایپ نمبر اپݨے چینل دے اتے لئی کھڑاں۔ ݙیکھو، تساں جیلے میرا چینل کھلیسو نا، چینل کھلیسو، میرا اتے واٹس ایپ نمبر آیا کھڑے پچھوں۔ تصویر اتے جتھاں لڳی کھڑی ہے نا، بدو ٻیٹھے، بدو میں آپ ہاں۔ تے اتھے میرا واٹس ایپ نمبر لکھیا کھڑے، ٹھیک ہے نا بھیا؟ ماجد صائم بھیا آہدے پن، لوفر منڈا تیکوں welcome کریندوں۔ خیر ہووے ماجد بھائی، کمال محبتاں۔ اڄ میکوں سردی لڳی ٻیٹھی ہے، اڄ میکوں سردی لڳی ٻیٹھی ہے۔ ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں۔ اڄ میکوں تھوڑی ٻہوں سردی لڳی ٻیٹھی ہے ویسے۔ آمین۔ کمال محبتاں لوفر منڈا۔ وت منا اڄ میݙے ہمسائیں دی شادی ہے، وت کوئی گلوکار آیا پئے۔ ہمسائیں دی شادی ہے سی ویسے سندیلہ شریف، سندیلے مارکیں دی ہے۔ کمنٹ کرو میرے بھائی جان، کمنٹ۔ Welcome to Majid بھائی۔ کمال محبتاں، لوفر منڈا آفیشل۔ لوفر منڈا، تیݙے نال کون کون ٻیٹھن، ݙساویں ولا۔ اپݨی بیٹھک تے ٻیٹھیں یا گھر ٻیٹھیں؟ گھر ٻیٹھیں تے ݙس، بلکہ سوری، بیٹھک تے ٻیٹھیں تے ݙس، گھر ٻیٹھیں تے نہ ݙس۔ اڄ میں یار لوفر منڈا تیری والدہ دا سݨے، میری وفات پا ڳئے۔ اللہ تعالیٰ انہیں کوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ ٻہوں ݙکھ لڳیے۔ ماء ماء ہوندی ہے یار، پیو پیو ہوندے، ݙوہیں دا مقام مقام ہوندے۔ اپݨی پوری زندگی لا ݙیندن اپݨی اولاد دی زندگی بݨاوݨ خاطر۔ ماجد بھیا آہدے پن، اچھا، ماجد بھیا آہدے پن، لوفر منڈا تے کپڑے چینج کرواؤ۔ لوفر منڈے دے کپڑے چینج کرواؤں۔ کیڑھے ویڈیو دے وچ، ویڈیو دے وچ آہدے پئے وے یا کیویں آہدے پئے وے؟ ماجد بھائی، ݙسیسو۔ کنا اے جیڑھی تصویر لڳی کھڑی ہے اتھاں چینل دے اتے، ݙسیسو ماجد بھائی۔ ہر ویڈیو وچ جیڑھے نیلے کپڑے پاتی دن، ݙسیسو۔ ماجد بھائی، تساں جج چنڳا کریندے پئے ہیں۔ کمال محبتاں۔ لوفر منڈا آہدے پن، خیر مبارک۔ مبارک کون ݙتس وے؟ ہاں میں لوفر آ، مبارک کون ݙتے سی؟ گھر پر ہوں۔ اچھا، اچھا، گھر ہی وے، صحیح، صحیح ہے۔ چلو ماشاءاللہ، لوفر منڈا، تیݙی زندگی دی خیر ہووے یار۔ فل خیر ہووے۔ اس کو شلوار قمیض پہناؤ یا پینٹ شرٹ؟ جی ہاں، جی ہاں، واقعی، واقعی، بالکل۔ اینکوں شلوار قمیض یا پینٹ شرٹ پواوݨی پوسی، باقی اے سدھا نہیں تھیندا۔ اے بس جہاز بݨیا ودے۔ اینکوں عربی والا توپ پویندوں۔ لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن، آمین۔ ہتھ ٻدھی پئے۔ نہ، نہ، تاں ہتھ نہ ٻدھو، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے یار۔ اللہ پاک تہاݙے والد صاحب کوں صحت والی لمبی زندگی عطا فرماوے۔ سوری یار، تہاݙی خیر ہووے۔ واٹس ایپ تے میسج دڑکدے پئن، واٹس ایپ تے دڑکدے جو پئن، دڑکدے۔ ادھا کمنٹ کریسو ٻیٹھے، ادھا وی کمنٹ کریسو ٻیٹھے۔ جب نیچے پینٹ ہو اور اوپر قمیض، اچھے نہیں لگتا۔ جی جی، بالکل بھیا، لکھ روپے دی ڳالھ کیتی وے۔ اے واقعی پینٹ تلے ہوندی ہے، پینٹ اتے آندے چولا، چنڳا واقعی نہیں لڳدا۔ صحیح ڳالھ ہے ماجد بھائی، صحیح پہچاݨے وے۔ اے پتہ ہے کالج وچ کیویں پیندن؟ ساکوں تے پینٹ شرٹ، پینٹ تے ایہے جی ہوندی ہے لوفر منڈا، لیکن شرٹ چھوٹی ہوندی ہے۔ او اساں نویں ݙہویں وچ پیندے ہاسے۔ آسمانی کلر دی شرٹ ہوندی ہے۔ اس کو 7 میٹر والی شلوار پہناؤ۔ ولیاں والی، خیر ہووے، خیر ہووے۔ جی ہا داد جی ہا، بالکل ولیاں والی کوں پویندوں، لیکن اے ولیاں والی آپ نہیں پیندا، کیونکہ اے لوفر۔ جی ہا دا۔ ݙیکھیں۔ اݙوا تو آویسی۔ وہ کہتے ہیں کہ خاموشی اتنی گہری ہونی چاہیے احمد، خاموشی اتنی گہری ہونی چاہیے کہ بے قدری کرنے والا۔ یار مجھے پینٹ شرٹ اچھی لگتی ہے۔ کائنا، کائنا یار، اچھی کائنی لڳدی تہاکوں پینٹ شرٹ، لوفر منڈا، صحیح ڳالھ، میں سیریسلی آہدا پیاں۔ پینٹ شرٹ اتنی سوہݨی کائنی لڳدی۔ باقی حال وال تیݙے نال کلیاں کریسوں۔ زخمی دل بھیجی پئن شغلی لوگ۔ عمران بھائی، کیا حال ہے بھیا؟ کݙے گم تھی ویندو؟ بھیا ولا میسج نیوے کیتا واٹس ایپ تے، نہ تساں اپݨا نمبر بھیجے وے۔ میݙا ہݨ تے مطلب ایندے اتے نمبر آیا کھڑے میݙا چینل دے اتے۔ چینل جیڑھا بندہ کھلیندے سامݨے میݙا اتے نمبر لکھیا کھڑے، کور فوٹو تے واٹس ایپ نمبر لکھیا کھڑے۔ کال نمبر ہی ہے، واٹس ایپ ہی ہے۔ لوفر منڈا ناراض نہ تھی ونڄیں۔ نہ نہ، لوفر منڈا ناراض نہیں تھیندا۔ آہدے تابعدار بھائی جان، ناراض ہونے کی بات نہیں۔ جی جی لوفر منڈا، ناراض تھیوݨ والی ڳالھ ہی کائنی۔ تے ویسے پینٹ شرٹ نہیں چھکدی۔ ٹھیک ہے، تساں پاؤ، تہاݙی مجبوری ہے، تہاݙی وردی ہے تاں پاؤ۔ ساکوں سردی لڳی ٻیٹھی ہے، مارکا ناراض نہیں تھیوݨا۔ ایویں نتے ٻیٹھوں سائیں۔